سلام دوستان، الان ما قرار داریم در نزدیک بازار فراوان شهر کوهستان و امروز می‌خواهیم به ناحیه میر سعید علی حمدانی سفر نماییم. شما ما را همراه باشید، ما برای شما بهترین نوارها را از ناحیه میر سعید علی حمدانی پیشکش می‌کنیم. دوستانی عزیز، الان ما قرار داریم در نزدیک ترمینال مسافرکشانی شهر کوهستان که همه روزه مسافران از اینجا به تمام شهر و ناحیه‌های تاجیکستان سفر می‌نمایند. سفر ما نیست که قطعی بود، ما نیز سفر می‌نماییم به جانب ناحیه میر سعید علی حمدانی. ما رو همراه باشید. ناحیه میر سعید علی حمدانی یکی از ناحیه‌های تاریخی به شمار رفته. مکان‌های تاریخی و سیاحیش این ناحیه را در کشور و بیرون از آن معروف و مشهور نمودند. این ناحیه اگراری بوده، ساکنان آن بیشتر به ساحه کشاورزی مشغولند. از شهر باختر تا ناحیه حمدانی حمدانی 2 ساعت راه است. ما الان در نزدیک درآمدگاه ناحیه میر سعید علی حمدانی قرار داریم. هر نفری که به ناحیه میر سعید علی حمدانی میآید محض از ذهن همین شهرها گذر میکند. سالهای پیشین این ناحیه با نام مسکوست که معروفیت داشت. از سال 2004 تبدیل نام کرده با نام متفکر معروف میر سعید علی حمدانی نامگذاری گردیده است. این چنین با ناحیه‌های واسع فرخار و شمس‌دین شاهین همسرحدی دارد. در کوهستان این ناحیه حیوانات و پرندگان گوناگون ارزی هستی دارند. مسئولین بخش حفظ محیط زیست ناحیه برای حفظ آنها کوشش نموده ایستادند. میدان سامانی ناحیه میر سعید علی حمدانی
ҷаҳонӣ аст, ки дар замони истиқлолият чунин ободу зебо гардидааст. ба шумо тамошои бо фароғат таманно дорем. аз шаҳри Бохтар бо ҳамроҳии бародаромон Юсуфҷон сафар кардем ба ноҳияи Ҳамадонӣ ва акнун аз ин мепурсем, ки мисол ноҳияи Ҳамадонӣ чӣ гуна буд ва чӣ ҷойҳои тамошобоб дошт. бовар кунед, ноҳияи Мир Саид Алӣ Ҳамадонӣ ба он нафарҳое тавсия дода мешавад, ки айни ҳол ана ҳамин видеоро тамошо карда истоданд, меҳмон шаванд. бениҳоят ноҳияи зебо ва мардуми меҳмондӯсте дорад. мо аз ин ноҳия дидан кардем, бовар кунед, бисёр ҳам хурсанд шудем, бисёр ҳам як табиати зебо ва мардуми меҳмондӯсте дорад. ҳар нафаре ки майли сафар ба ин ноҳияро дорад, шароити будубош пурраму ҳаёт. барномаи навбатии мо буд аз ноҳияи Мир Саид Алӣ Ҳамадонӣ. худ ва наздиконатонро эҳтиёт кунед.